سلام أمل العالم تركو نيشان لي فتواتن كبران انتخاتاتلتي كمي تخونن كل سلام اكزاميري مسكن بوغاني سلامية نسخاتكم وين بابزالهم هو سلامكم كباز حلي بعد ملء تسفايا انكو عدوما ناف شانالي بالسلام مزاهم نلوم عنتي حزلكم زمزاهم فيديو دومو حزبون كام تلمد نايكزا مسرحية حزا مزيا او سومن استفرالي ما بزحكا تزيخوانا جنب دعمك يارلو او سومن كل جزء سوني مالتيو إن لو معنتي ناي جزء مسرحي كبعل شو مانتا إسكاب بعل عسرت شدشت زلو برت ناي تركي مالت أيه حزلكم مزي إني هو كم أول استعفى مسمار شبو نتدليون كأربالكمية بوان ودمو واقع سمينتو إني هو حشوا أزر إن أمني نبز حق زي أرول كنيرة لو معنتجن واقع أمني أون حيزلكم مزياني خو مالتيو تايد أنا channel حدش تزهانكم سبسكرايب قورو نبرا زهانكم كعد لايك شرنا قوركم عبرتها عني كبرات إحواتي مالتيو الناس كعبيدي في الزامة تخاتاتلو واقع سمينتو أبزا حلفسو من نيمج الرشاق الناش زتبهاله اسكاب شحن حد 209 نيرو نيمج الرشاق الناش مالتي كابزي بتحتيك أنساتني كتاتلو نيرا كأو أبزخونة جزي دومو نزخونة ساعتات وسيخو اسكاب شحن 300 سالسان نيرو كأو حزرمون اشتنك النسابيلو اسكاب شحن 309 انيهو مالتيو بتعمل كل صغيرنا دنجزنا نيرنا تي سمينتو فابريكا بعلس وسيخو يحزنا عمنت أما عدواب قبلي شحن 307 نيرو كأو تعيسر أشمسك أنيسو شحن 350 بزيح نيرو كأو حزرمون يكرتا ناي ترانسبورت اللي يوسيخو ومدعي فلت انت فابريكا بعد يوسيخو شحي 350 ديرو موك أغلي بزناي منقست بعلو أما منقست رمو حزي شحن 300 أبناي قلي شحن 300 سالساني نيرو حزي 4 قرش بمقناس عزي 3 4 قرش بمقناس شحن 309 هالو تيلا كتجزء تدريب جزيهم مقمات جزيها من السحيبة اللي كم زخمايك نياتو خافت مخوارسي خافت مخوار مسأني يزقدك خاف قنبت أبز خرمتوش تبدعمي خبار إننا كم زينيو نيلو ما عندي سوني بدعمي علاقة زك آير كأخ علي واقع من أيو أمني زرا ما يقولن بقولنا تيزو لكم بس ما ندعي أنا استسال جزا خمي جيري يسرح له جاري منه إنه بزالا دمو استنيا خينكا بدعمي خبير أمني جرمكم مين هيلو ما عمتسي عسكا عسرت حدا اسكا عسر 3 شحنيرة هذا خبرت عسر 3 شحنيرة لما عند دمو كاب عسر تشوعات الشح اسكا عسر تشوعات الشح كوين هنا وش تعد أنس بزحوسي خزوس خاي مثلا نيرنا تي عسر تشوعات الشح نايزي أمني عبيت أمني لين نسارة سخول ما دا أنسو عسر تشوعات الشح دمو زيناي قعر حزي ما شنتات قورو خلهم بسألم أمني دا زري ديخونا ننتن زرعرع نسو 10 تشعاته زعبيت أمن نسارة زخون دومو 10 تشعات تشح زي كتم عدوايو أكاري بوتاقن اندعي كبرات حواتي حوصات هرسان حموشتن شحي نبياجو سأزر كاب سارسان شوعاتن اسكاب سارسان شو مونتن شح قالو نبياجو مالا سينوتراك مالتي زين عبيتي سينوتراك እንግዲህ ክብራት ሐዋቴ እትዋና ነገሩና ፍትዋና ጉዳይና አትኸለና ናይ ብረት ዋጋ ይንሆ ብረት ምንም ገብራ ይኻለን ዘሎ ዕዳጋ ይኸርፈልኩም ማለት በጣም ይወስኹ በጣም ማለት ይሁን ኣብነት ኣብ ናይ መጨረሻ ዕዳጋ ቅናሽ ንሃሎ ናይ መጨረሻ ቪድዮ ዘቀረብኩልኩም በዓል ሸሞንተ ቁፅሪ ተንጅኖ ማለት እዩ 700 እዩ ነይሩ حزقن بتعمي يوسيخوني كبرات حواتي إن كبرات حواتي مالتيو بعل شو ما انت كنجمر كلنا زحلفة شو عدت 100 نيرو حزي 7 قرش بموسى شو عدت 107 كوين هوكين نيت مخبار بتشازي خونس بزحوني يلن مالتيو حدا زي مز حدا زي تطفي زلو إنه بتحد ساعات شو عدت 107 كاو بعل 10 تايو بعل 10 عاوز حزق زي شحن كل 150 قالو زي وسيخو إنه بدعمي كاو 10 خلط أوزريو 10 خلط أوزري أبز حلفة فيديو تستاوستو خينكم اسكاب الشحن 550 نيرو حزي 150 بموسى شحن شو 100 كوين إنه مالتيو شحن شو 100 بعد 10 خلطة
ካብ ባለ 14 እዩ ባለ 14 ኣብ ዝሓለፈ ቪድዮ ናይ መጨረሻ ቪድዮ ስራሕዋ ብቅናሽ ካሎ ማለት እዩ እስካብ 2002 እስካብ 2180 ነይሩ ሎማዓንቲ ካብ 200 እስካብ 220 ብምውሳኽ ባለ 14 ቁፅሪ ተንዲኖ ናይ ቱርኪ 2000 ኢሎም ወነው እሱም ብዙሕ የለን ከም ዕድልካ ተረኺብካ እዩ ማለት እዩ ማት ይመጻ ካው ይውድዎ ይመጽ ካው ይውድዎ እዩ ካው ናይ መጨረሻ ቁፅሪ ሒዘልኩም ዝመጻኹ በዓል 16 እዩ በዓል 16 ብጣዕሚ ይወሲኹ ተስታውስ ተኾንኩም እስካብ 2850 ነይሩ እና ሕዚ ልዕሊ 210 ብምውሳኽ 3070 ኮይኑ እንሆ ማለት እዩ እስካብ 300 ካወሲኹ እንሆ ስለዚ በዓል 16 ቁፅሪ 3070 ኮይኑ እንሆ ኩሉ ይወሰኻሪ እና እንሆ ኩሉ ግዜ ልብ እንድሕር ኢልኩም ማለት እዩ ካብ ማሕዚ ቅናሽ ዘርእየና ዘሎ ካብ ታሕሳስ ግማሽ እስካብ ለካቲት ግማሽ ቅናሽ ዘርእየና ዘሎ ወላ ናይ ብረት እዩ ናይ ሲሚንቶ እዩ ምክንያቱም ኣብ ጥር ሕዚ ብጣዕሚ ዝቐንስ መርዓን ግዛዕን ስለ ዘሎ ይመስለኒ ሰብ ብዙሕ ስለ ዘይገዝእ ድዩ ብቻ ግራ ይዘእትወካ እና ክብረት ኣሕዋተይ ዝሮ ዋጋ ናይ ገዛ መስርሒ ከምዚኣ ትመስል ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚአን የሒዘ መጽየ ካብዚ ወጻእ ደሞ ክሰርሐልኩም እትደልዩ ኣብ ኮሜንት ጻሓፉለይ በተለይ ሲሚንቶ ግን ብጣዕሚ ድንቅጻት ነይራ ካብ 1190 ናብ 1335 ደይበስ ኣነ ንባዕለይ ገዚአን ተዘይቀመጥኩ ኢለ እሪ ኢለ ነይረ ግን ተረጋጊዒ ትራንስፖርት እምበር ሲሚንቶ መሰበሲ እናተወሰኸ ይኾነን ትራንስፖርት እዩ ተም ሹፌራት እዮም ዘኽርዎ ዘሎም ምናምን ምስ ወልን ንእሽተን ተረጋጊዐ ነይረ ሕዚ ግን እግዚአብሔር ይመስገን ብደንብ ተረጋጊዐ 40 قرش مقناس ማለት ቀሊል ይኾነን በተለይ ብበዝሕ እንድሕር ትገዝኡ 100 ኩንታል 50 ኩንታል እንድሕር ትገዝኡ እሺ ተዋሪድካ ባዕልስ ቀሊል ይኾነን እና ገዚእኹም ኣማት ትኽእሉ ኢኹም ቢያንስ ክረምቲ ይመጽእ ስለ ዘሎ እስካብ ማዝያ እስካብ ሰነ ኣይባላሽይ ኣብ ክረምቲ ግን ወርሕ ክልተ ወርሒ ተጸንሐ ምክንያቱም ረሃዲ ምናምን ስለ ዘሎ ወርጥበት ማለት እዩ እና ክብራት ኣሕዋተይ ካብዚ ወጻኢ ክሰርሐልኩም እትደልይዎ ነገር እንድሕር ሃልዩ ኣብ ኮሜንት ጻሓፉለይ ዋጋ ቆርቆሮ ደሞ ብታሓደ ቻናለይ ኣቅሪበልኩም ኣለኹ ብእትሪእዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ክብራት ኣሕዋተይ እስካብ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ደሞ ኣይትረስዑ ሰሰናዩ ባይ ባይ ዝረሳዕኽዋ ነገር ተልያ ክብራት ኣሕዋተይ ሲሚንቶ ትገዝኡ ትደልዩ ብትኽክል ማለት እዩ ትኽክለኛ ገዛእቲ እንድሕር ሃልይኹም ኣብ ኮሜንት ስልክ ቁጽርኩም ጻሓፉለይ ኣነ ብውሽጢ መስመር ረኺበ ስልኪ ክህበኩም ይኽእል እያ ብበዝሒ እንድሕር ትገዝኡ ትራንስፖርት ብነጻ ክወስደልኩም ይኽእል እዩ ዝሮ ግን ኣብ ዓድዋ ክትገዝኡ ትደልዩ ኣብ ኮሜንት ጻሓፉለይ ብውሽጢ ረኸቡኒ ማለት እዩ